اڳئين محلي وارا هوشيار آهيو، پويان محلا الائي ڪهڙي فڪر ۾ هو جو سبحان الله نڪري وئي نه ٿي. هٿ مٿي ته کڻي سبحان الله چئو ته بلوچستان وڃي تان جو. الله چيو، جي تئين چئو ٿا ته اسان الله سان محبت ٿا رکون، توهان کي مصطفيٰ جي در تي اچڻو پوندو، ڇو ته جيڪر چاهين احد ڪون ملڻا. اهڙا به ملا توهان کي ملندا. ادا اسين بس الله ڪون ٿو ٻڌي ڇا جو نبيء کي چئون. انهن کي چيو، چاچا چٻڙ خان هي آيت ڪهڙي ڪندين؟ خدا ٿو چئي منهنجا حبيب چئين، جي الله سان محبت اٿو ته منهنجي در تي اچڻو پوندو. پير مٺا فرمايو، جيڪر چاهين احد ڪون ملڻا، احمد نام پڪيندي رهو. سپڙايو جيڪر چاهين احد ڪون ملڻا، احمد نام پڪيندي رهو. جت جو ڏيکين نام محمد، چم چم اکيان تي لهندي رهو. جيڪر چاهين احد ڪون ملڻا. ٻهراڙي جو ماڻهو اسان کي ڪجهه سمجهاء ته ڀلا الله وري چئي ٿو مون کي ڳولڻو اٿو ته نبي جي در تي اچو. ڪيئن سمجهه ۾ ڳالهه نٿي اچي. چئي ٿو اي هر ڪوئي راز نرالي عاشق تي معشوق وچالي ڇوڙ مسئلي ڪل جز والي مفت ۾ مغز کپيندي رهو. بلوچستان وارا کڻي چون جيڪر چاهين عهد ڪون ملڻا. تون ڪجهه جوڙ هنيو آ مون سان الله خوش ڪرئي ڳاڙهي ٽوپي وارا. جيڪر چاهين عهد ڪون ان بشرطان شور مچا تون. وچ يوها the ديد ٽڪا تون آ ڀيڻ انصاف جو پاڪو ڪجھ تان سوچ سجيندي رهو. هٿ مٿي جيڪر چاهين آ توکون ملڻا. واه پير مٺا واه. فرمايائين، جي خدا کپئي ته مديني جي سائين جي در تي اچڻو پوندي. الله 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 ڪري تسبيحون ڪسائي ڇڏي پر محمد کان منهن موڙي ته ڪجهه نه ملندو. عبدالغفار دا لڄپال محمد هر هڪ دا غم ٽال محمد قبر حشر وچ نال محمد تون نا خوف ڪريندي رهو جيڪر چاهين احد ڪون ملڻا. هٿ کڻي چئو سبحان الله زور سان چئو سبحان الله الله چيو منهنجا حبيب تون انهن کي چئو جي توهان جي الله سان محبت آ پوء توهان کي منهنجي اتباع ڪرڻي پوندي. هڪڙي يا اطاعت، اطاع يطيع اطاعة فهو مطيع واطيع يطاع اطاعة فذاک مطاع، لم يطع، لم يطع، لا يطيع، لا يطاع، لن يطيع، لن يطاع، ليطيعن، ليطاعن، ليطيعن، ليطاعن، الامر من اطع لتطع ليطيع ليطاع والنهي لا تطع لا تطاع لا يطيع لا يطاع. الظرف منه مطاع المطاعان مطاعت هڪڙي اطاعت آ، اطاعت جا صيغا به قرآن ۾ مختلف صورتن ۾ آيا، هڪڙي جڳهه تي الله فرمايو، اطيعوا الله والرسول وري ٻي جڳهه تي فرمائين، ومن يطع الرسول فقد اطاع الله وري ٽين جڳهه تي فرمائين، ومن يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا هڪڙي جڳهه تي فرمائين. اطيعوا الله ايئن خدا اطاعت جا به صيغا آندا آهن. اطاعت جي معنيٰ چوڻ مڃڻ. اتباع جي معنيٰ به چوڻ مڃڻ، اتبع يتبع اتباعا فهو متبع واتبع يتبع اتباعا فذاڪ متبع، لم يتبع، لم يتبع، لا يتبع، لا يتبع، لن يتبع، لن يتبع، ليتبعن، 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 الامر منه اتبع لتتبع ليتبع ليتبع والنهي عنه لا تتبع لا تتبع لا يتبع لا يتبع الظرف منه متبع متبعان متبعات اتباع به معنيٰ چوڻ مڃڻ پر ٻنهي ۾ فرق آ اطاعت معنيٰ چوڻ مڃڻ پر جنهن جو چوڻ هجي ان سان محبت هجي يا نه هجي، الفت هجي يا نه هجي، عشق هجي يا نه هجي، پيار هجي يا نه هجي، اتباع جي معنيٰ جنهن جو چوڻ مڃي ان سان محبت به هجي، الفت به هجي، عشق به هجي، پيار به هجي. الله تعاليٰ فرمايو، سکڻي اطاعت منهنجي حبيب جي نه، اتباع معنيٰ صرف چوڻ مڃڻ نه، توهان جي رڳ رڳ ۾، وار وار ۾ منهنجي محبوب جي محبت اچي وڃيو، جڏهن اها محبت تنهنجي دل ۾ ايندي ته مان رب توکي پنهنجي دربار جو محبوب بندو بنائيندس ۽ تنهنجا گناهه بخشي توکي گناهن کان آجو به ڪندس.